الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وإمام المتقين وخاتم النبيين وقائد الغر المحجلين، سيدنا ومولانا وحبيبنا وكريمنا وشفيعنا وسندنا وقدوتنا وأسوتنا وقرة أعيننا ونبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأزواجه وأتباعه إلى يوم الدين. أما بعد، يقول الله سبحانه وتعالى: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. أكمل الله دينه بإكمال نبوة محمد صلى الله عليه وسلم، وأتم الله نعمته على البشرية وعلى الإنسانية وعلى الكونين وعلى المخلوقات وعلى الأرض والسماء. أكمل نعمته بإتمام رسالة النبي صلى الله عليه وسلم، بختم نبوة محمد صلى الله عليه وسلم. فلا شريعة بعد شريعته، ولا كتاب بعد كتابه، ولا نبوة بعد نبوته. الفضل كله في اتباعه، والمحبة كلها في اتباعه، والخير كله في اتباعه، والرضا من الله كله في اتباعه، ولا خير في غير اتباعه. قال اليهود والنصارى: نحن أبناء الله وأحباؤه. قالوا اليهود والنصارى: نحن أبناء الله وأحباؤه. فقال الله سبحانه وتعالى: إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله، على لسان نبيه محمد صلى الله عليه وسلم. إن الدين عند الله الإسلام، ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه. فلا قبول ولا رضا ولا دعوة صحيحة بعد نبوة النبي صلى الله عليه وسلم وبعد رسالة النبي صلى الله عليه وسلم. من ادعى محبة الله، من ادعى الخير، من ادعى الرضا من الله، فلا دعوة صحيحة ولا محبة صحيحة ولا دين مقبول عند الله بدون سبب النبي صلى الله عليه وسلم، بدون وحي النبي صلى الله عليه وسلم، بدون شريعة النبي صلى الله عليه وسلم. Baik, setelah beliau bertahmid memuji Allah dan bersalawat kepada Rasulullah sallallahu alaihi wasallam, beliau membaca ayat, hari ini telah aku sempurnakan bagimu agamamu dan aku lengkapi kenikmatanku atasmu dan juga aku ridhai Islam sebagai agamamu. Beliau menerangkan bahwa sempurnanya agama dengan risalah baginda Nabiullah Muhammad sallallahu alaihi wasallam dan juga sempurnanya nikmat kepada makhluk, kepada manusia dan segenap alam juga dengan sempurnanya risalah baginda Muhammad sallallahu alaihi wasallam. Maka tidak ada syariat di atas syariat Rasulullah, tidak ada kebaikan kecuali mengikuti Rasulullah, keutamaan kecuali mengikuti Rasulullah, keindahan dan kesempurnaan kecuali mengikuti Rasulullah sallallahu alaihi wasallam. Karena tidak ada nabi selain beliau, tidak ada yang betul-betul diridhai oleh Allah Subhanahu wa taala kecuali dengan mengikuti baginda Muhammad sallallahu alaihi wasallam. Orang Yahudi, orang Nasrani mengatakan dengan confident, mereka mengatakan kami adalah putra-putra Allah, kami adalah kekasih-kekasih Allah. Pengakuan yang penuh dengan dusta. Tapi Allah menjawab langsung, qul in kuntum tuhibbunallaha fattabi'uni yuhibbukumullah wa yaghfir lakum dzunubakum wallahu ghafurur rahim. Katakan wahai Rasulullah kepada Yahudi, Nasrani atau siapapun yang merasa dicintai oleh Allah, kalau kamu betul kekasih Allah, mencintai Allah, maka ikuti aku Muhammad sallallahu alaihi wasallam. Faktanya mereka justru menentang dan memusuhi baginda Muhammad. Qala ta'ala: wa idh akhadha Allahu minan nabiyyina mitsaqahum وإذا أخذ الله قال تعالى: وإذا أخذ الله من النبيين ميثاقهم إذ جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. أو كما قال الله سبحانه وتعالى، لعلي نسيت في الآية شيئا. المقصود من هذه الآية
أن الله سبحانه وتعالى أخذ العهد والوعد والميثاق من جميع الأنبياء، وأولهم آدم عليه السلام وآخرهم نبينا محمد صلى الله عليه وسلم. قد أخذ العهد والوعد والميثاق من جميع الأنبياء، فإن أخذ من الأنبياء فهو وعد على وعهد على وميثاق على جميع أممهم، فالبشرية كلها موعودة وقد تعاهدت، والأنبياء عاهدوا ووثقوا أنهم يؤمنون بنبينا وبرسالة نبينا وبوحي نبينا محمد صلى الله عليه وسلم. فإن حضر أحدهم رسالته ووحيه ونبوته وزمانه فإنه يجب عليه أن يؤمن وينصر، لتؤمنن به ولتنصرنه. فنصرة هذا الدين والإيمان به واجب على البشرية كلها، على بني آدم كلهم. فالحمد لله الذي أكرمنا بأن جعلنا من أمته، وفضلنا بأن اختارنا لأمته خير الأمم. كنتم خير أمة أخرجت للناس. سأل الأنبياء، سألت الأمم الله سبحانه وتعالى أن يكونوا من هذه الأمة المفضلة، أن يكونوا من أمة نبينا أفضل الأنبياء والرسل، ولكن الله سبحانه وتعالى اختار هذه الأمة، اختاركم أنتم منذ بعثة نبينا محمد صلى الله عليه وسلم إلى يوم القيامة. فضيلة عظمى كفضل النبي عليه الصلاة والسلام على جميع الأنبياء والرسل، فضل الأمة على جميع الأمم. Allah, ketika Allah mengambil janji daripada seluruh nabi, dan setiap nabi adalah pemimpin bagi umatnya di zamannya, maka janji ini sebenarnya berarti janji Allah dengan seluruh manusia secara hakikat. Untuk apa? Untuk mengimani risalah baginda Nabiullah Muhammad dan untuk menolong agama Rasulullah sallallahu alaihi wasallam. Maka janji ini mengikat kepada semua para nabi. Maka dari itu kita sebagai umatnya yang dipilih oleh Allah Subhanahu wa taala dan Allah takdirkan menjadi umat Rasulullah sallallahu alaihi wasallam, sebagaimana disebutkan ayat kuntum khaira ummatin ukhrijat linnas ila akhiriha. Kalian adalah sebaik-baik umat. Kenapa kita sebaik-baik umat? Karena Nabi kita adalah sebaik-baik Nabi. Kalau Nabinya paling mulia, berarti umatnya juga yang terutama. فضلت هذه الأمة على جميع الأمم بأي شيء، بأي صفة، بأي مناسبة. قال الله سبحانه وتعالى إن أكرمكم عند الله أتقاكم. وأكرم وأتقى صفة التفضيل، أي أن مراتب الكرامة عند الله سبحانه وتعالى، مراتب التفضيل عند الله سبحانه وتعالى بمراتب التقوى. علمنا النبي صلى الله عليه وسلم ما هي مراتب التقوى. علمنا النبي صلى الله عليه وسلم لفظا ومعنى وفعلا وعملا وتطبيقا في هذه الأمة. ما هي مراتب التقوى التي يتكرم بها الإنسان عند الله سبحانه وتعالى، التي هي معيار القبول عند الله سبحانه وتعالى والتفضيل عند الله سبحانه وتعالى. فقال النبي صلى الله عليه وسلم مشيرا إلى قلبه للصحابة رضي الله عنهم التقوى ها هنا، التقوى ها هنا، التقوى ها هنا 3 مرات. أكمل ما قال الشيخ عبد الرحمن والدنا وشيخنا وإمامنا في هذا المجلس، وهو بركتنا، أطال الله في عمره، أمد الله ظله، حضر إلينا المدينة، نور مجلسنا، أكرمنا، تفضل علينا، تشرفنا بحضوره، ونتشرف بحضور أهل أحباب المصطفى. كل محب للمصطفى، كل محب لهذا الدين، لهذا المجلس، وأهل فطاني وأهل كلنتن نتشرف بحضورهم. حضر إلينا، تكلم اليوم عن التقوى ومعية الصادقين. نقول إكمالا لقوله وشرحا لقوله حفظه الله وطال عمره أن التقوى في القلوب، صفة القلوب. تقوى منزلة من منازل القلوب، والقلوب أمر غيبي كما قال الشيخ لا يطلع عليه أحد. فلذلك ما هو التقوى؟ بما وصفه العلماء، كيف يعرف التقوى وكيف يؤتى التقوى في القلوب؟ Allah. Jadi Allah Subhanahu wa taala mengatakan inna akramakum indallahi atqakum. Sungguh yang paling mulia di antara kalian adalah orang yang paling bertakwa. Dan ini menggunakan isim tafdil. Tafdil itu komparatif dan superlatif, artinya yang paling cantik, sangat cantik, paling
cantik. Nah, paling mulia di sisi Allah adalah orang yang bertakwa. Maka Allah menyandingkan kemuliaan ini dengan ketakwaan. Sementara Rasulullah SAW menjelaskan apa itu ciri takwa, bagaimana orang bertakwa. At-taqwa huna. Takwa itu di sini 3 kali, di dalam hati. Bukan pada serban yang besar, bukan pada jubah yang indah, bukan pada nasab yang mulia. Ketakwaan ada di hati. Dan perkara hati ini adalah perkara gaib. Saya mau menyempurnakan penjelasan daripada orang tua kami, pemimpin kami, keberkahan kami di majelis ini, Baba Abdurrahman Hafizahullah, yang mana beliau menjelaskan tentang perkara hati. Dan hati ini adalah sesuatu yang bersifat gaib, tidak ada yang mengetahui kecuali Allah Subhanahu wa ta'ala. التقوى ورد على لسان النبي صلى الله عليه وسلم وجعل محله القلب وكرر الكلام 3 مرات. والعرب فصحاء بلغاء يفهمون الكلام بالكلمة بالمرة الواحدة، والنبي صلى الله عليه وسلم أوتي جوامع الكلم، فإن قال كلمة تفهم وتفهم العرب بدون شرح، ولكن كرر هذا الأمر لأهمية وعظمة هذا القلب. فقال النبي صلى الله عليه وسلم في شرح ذلك المعنى: ألا إن في الجسد لمضغة إذا صلحت صلح الجسد كله، إذا فسدت فسد الجسد كله. فهذا القلب سيد البدن، هذا القلب حاكم البدن، هذا القلب كنترول، ريموت كنترول لهذا البدن. يعني إن أصلحته، إن تحققت من الإيمان، إن تحققت من التقوى، إن تحققت من اليقين، إن تحقق هذا القلب من محبة الله، من محبة رسول الله، أنوار الله، أنوار ذكر رسول الله، إن تحقق هذا الأمر في هذا القلب، صار هذا القلب سيدا على البدن. فأمر جميع الأعضاء بالصلاح والإصلاح، فكانت اليدين صالحتين لا تعمل إلا صالحا، وكانت الرجلين لا تمشي إلا إلى عمل صالح، وكانت الأذنين لا تسمعان إلا شيئا صالحا، وكان اللسان لا يتكلم إلا بكلام صالح، وكانت العينان لا تريان إلا أمرا صالحا. إذن كان القلب إذا صلح القلب صلح الجسد كله، إذا فسدت الأعمال، فسدت الأفكار، فسدت الخيالات، فسدت اليدين، بطشت في الحرام، مشيت الرجلين إلى الحرام، سمعت الأذنين الحرام، تكلم اللسان بالحرام، نظرت العينين إلى الحرام. إذن أصل هذا الإنسان، أصل صلاح هذا الإنسان، أصل كمال هذا الإنسان، كرامة هذا الإنسان، مرتبة هذا الإنسان عند الله وقبوله ورضاه عند الله بقدر التقوى، بقدر الصلاح الذي في هذا القلب. Allah. Para sahabat itu, mereka adalah orang Arab yang faham bahasa. Dan Rasulullah itu gelarnya adalah Jawami'ul Kalim, orang yang cakapnya sikit tapi maknanya luas dan sampai kepada hati pendengarnya. Tapi kenapa baginda mengulangi kalimat at-taqwa hahuna sampai 3 kali? Kenapa? Karena li'azamati ma'na, karena agungnya makna yang akan disampaikan, besarnya perkara ini sehingga diulang. Kemudian perkara takwa di dalam hati. Baginda Rasulullah SAW menegaskan dalam hadis yang lain, inna fil jasadi la mudghah idza saluhat saluha jasadu kulluh wa idza fasadat fasadal jasadu kulluh ala wahiyal qalb. Sesungguhnya di dalam tubuh kita ini ada satu daging, yang bila daging ini baik maka seluruh tubuh akan baik, bila daging ini buruk maka seluruh tubuh akan buruk. Ala wahyal qalb, itulah hati. Hati adalah pemimpin, hakim dan remote control, kata beliau, pengendali daripada jasad ini. Bila jasadnya baik, lari ke mata melihat yang baik, lari ke tangan memegang yang baik, lari ke kaki berjalan ke tempat yang baik. Tapi bila hatinya kotor, bila hatinya teruk, maka dia akan melahirkan amal-amal yang buruk karena hatinya teruk. Dan semua manusia itu asalnya, perbuatannya, perkataannya, semuanya daripada isi hatinya. اختار الله نبيه محمدا صلى الله عليه وسلم طاهرا من طاهر، أصلابا وأرحاما، أقواما وأجناسا،
اختاره الله أفضل البشر، خير البشر، سيد البشر، أطهر البشر، أكمل البشر، أزكى البشر. اختاره الله سبحانه وتعالى لكي يكون معلما. قال إنما بعثت معلما، فكان معلما للصحابة، طهرهم وزكاهم وعلمهم التقوى كلاما لفظا ومعنى وعملا وفعلا في حياته من بعد النبوة 23 سنة يعلم الصحابة. قيل عددهم 124 ألف صحابي. قال العلماء زكاهم بنظرة واحدة، لأن قلبه صلى الله عليه وسلم مزكى من الله سبحانه وتعالى. وقد ورد في السنة أن الله سبحانه وتعالى طهر قلبه بماء زمزم. نزل جبريل ونزلت الملائكة معه يطهرون قلبه في قرية حليم السعدية في بني سعد، لما كان صغيرا يتربى، لما كان صغيرا في معية الله، لما كان صغيرا في نظر الله، لما كان صغيرا في بني سعد أخذته حليم السعدية ترضعه وتربيه. أخذته أرسل جبريل عليه السلام ونزل جبريل عليه السلام فشق صدره وطهر قلبه وغسله بماء زمزم وملئ حكمة ونورا. ثم بعد ذلك بعد النبوة بعد البعثة طهر قلبه ثاني مرة وغسل وشق صدره وطهر. ثم ثالث مرة في الإسراء والمعراج طهر قلبه وزكي وملئ إيمانا وحكمة وغسل بماء زمزم. فهذا كله تطهير وإعداد لتطهير الأمة ila yaumil qiyamah. Allah Subhanahu wa taala yang maha bijaksana memilih baginda Rasulullah Muhammad sallallahu alaihi wasallam sebagai penutup para nabi. Yang dipilih adalah manusia yang paling sempurna, paling mulia, paling indah, paling lembut, paling penyabar. Baginda Rasulullah sallallahu alaihi wasallam. Kenapa Rasulullah bisa semulia itu? Sampai beliau bisa bersabar menghadapi kaum jahiliyah dan mendidiknya. Dikatakan oleh hadis baginda, innama bu'ithtu mu'allima, aku diutus ini sebagai pendidik. Ada sambungan hadisnya sebenarnya, itu bukan sebagai pelaknat. Nabi itu pengajar bukan pelaknat. Karena baginda Rasulullah sallallahu alaihi wasallam ketika kecil, budak-budak lagi, dan beliau dalam bawah pengasuhan Sayyidah Halimah Sa'diyah di Bani Sa'ad, sedang bermain dengan kawan-kawannya, Jibril turun dan membelah dada baginda Rasulullah sallallahu alaihi wasallam dan dicuci hati baginda dengan air Zam-Zam sehingga menjadi sebening-bening hati, sejernih-jernih kalbu. Kemudian ketika dewasa pula sudah diangkat menjadi nabi. Hal tersebut diulangi ketika Isra wal Mi'raj. Bagaimana hati Rasulullah sallallahu alaihi wasallam dibersihkan dan diisi dengan keimanan, dengan akhlak, dengan ma'rifat dan dengan segalanya. Maka terpancar dari dada suci baginda sallallahu alaihi wasallam cahaya yang menerangi bumi ini sampai ke hujung negeri Tumpat, Kelantan ini. طهر النبي صلى الله عليه وسلم قلوب الصحابة. طهرهم بماذا؟ يقول الله سبحانه وتعالى هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. قال المفسرون هذه مناصب النبوة الأربع: تلاوة الآيات أي إقراء القرآن وتجويد القرآن وترتيل القرآن وحفظ ألفاظه وحروفه. وهذا كان جماعة عظيمة من الصحابة يحفظون القرآن. وفي كل زمان جماعات عظيمة طبقة عن طبقة أمة عن أمة بالتواتر يحفظون القرآن فلا يحرف ولا يبدل ولا يغير إلى يوم القيامة. أدى النبي الأمانة وبلغ هذه الرسالة إلى الأمة في كل زمان في كل مكان. حتى اليوم ملايين يحفظون القرآن ولا يحرف ولا يبدل ولا يغير. وهكذا قالوا تعليم الكتاب وهو التفسير معاني القرآن، حفظ معاني القرآن. جماعة من الصحابة أخذوا ثم بلغوا حتى وصل إلينا محفوظ المعاني، محفوظ البيان، محفوظ التفسير، محفوظ التأويل. لا يأتي أحد دجال أو كذاب في زمن من الأزمان في مكان من الأماكن يدعي معنى لم تتفق عليه الأمة وتجمع عليه، يكذبونه يدجلونه يعرفون الأمة بكذبه ودجله. وهكذا الحكمة، قالوا الحكمة سنة النبي صلى الله عليه وسلم وتطبيقه لألفاظ القرآن
معاني القرآن تطبيقا، فجاءت الآيات وجاءت الأوامر: أقيموا الصلاة، آتوا الزكاة. كيف نقيم الصلاة؟ كيف نؤتي الزكاة؟ بتطبيق النبي صلى الله عليه وسلم، علمه الصحابة فبلغوا من بعدهم حتى وصل إلينا تطبيقا وعملا وفعلا. وقد بلغت الأمة كل طبقة عن طبقة حتى وصلت إلينا محفوظة إلى يوم القيامة. ثم يزكيهم. قالوا هذه أمانة من أمانات النبوة، تطهير الأمة، إخراجهم من الظلمات إلى النور، إخراجهم من الظلم إلى العدل، إخراجهم من الدنيا إلى الآخرة، إخراجهم من محبة الخلق، من محبة الأدنى إلى محبة الأعلى، إلى محبة الآخرة. من كان يريد حرث الدنيا نؤتيه منها، من كان يريد حرث الآخرة نزده منها. فالله وعد صاحب الدنيا أن يؤتيه منها، أي بالتبعيض والتقليل. من أحب الدنيا يعطيه الله قليلا بعضا، ومن يريد الآخرة وعده بالزيادة فقال نزده منها. فهكذا عامل الله أهل الدنيا وأهل الآخرة، أهل نية الدنيا وأهل نية الآخرة. قالوا هذا هو التقوى، تطهير القلوب هذا هو التقوى، تزكية القلوب هذا هو التقوى الذي أقسم الله به في سورة الشمس بعد 11 قسم: والشمس وضحاها، والقمر إذا تلاها، والنهار إذا جلاها، والليل إذا يغشاها، والسماء وما بناها، والأرض وما طحاها، ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. إذن اهتم الله بعد 11 قسم، والله لا يحتاج إلى القسم إذا خاطب الخلق، لأنه ومن أصدق من الله قيلا. ولكن أقسم 11 قسم في القرآن مرة واحدة، وفي مواضع القرآن الأخرى مرة أو مرتين أو 3، لكن في هذا الموضع أقسم 11 مرة لبيان عظمة التقوى، فقال ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. قد أفلح من زكاها. من الذي زكى؟ من الفالح؟ من الفائز؟ من الناجح في هذه الدنيا؟ من المرضي والمقبول عند الله؟ من زكى هذه النفس، من زكى هذا القلب، من أخذ بتزكية النبي صلى الله عليه وسلم التي وصلت إلينا باتصال السند، التي وصلت إلينا من الصحابة والتابعين، التي وصلت إلينا في دين النبي صلى الله عليه وسلم، في وحي النبي صلى الله عليه وسلم، في الصحبة التي تلقاها الصحابة من النبي صلى الله عليه وسلم، والصحبة التي تلقاها التابعين من الصحابة، وتبع التابعين من التابعين، حتى وصلت إلينا بالتسلسل، باتصال السند، بالصحبة والملازمة من الأكابر إلى الأصاغر إلى من بعدهم. Allah, translate-nya ada di bawah sini ya. Hadir ya Sayyidi, ghasban anni ya Sayyidi. Karena Allah telah mensucikan hati baginda, maka baginda dimampukan oleh Allah untuk mensucikan hati para sahabat. Karena fungsi Rasulullah diutus itu ada 3. Wab'ath fihim rasulan minhum yatlu alaihim ayatik, yaitu membacakan Al-Quran. Ini tabligh namanya. Wa yu'allimuhumul kitab wa yuzakkihim. Dan kemudian mengajarkan kitab, itu ta'lim, hukum hakamnya, halal haramnya, syariatnya. Wa yuzakkihim, dan kemudian mensucikan jiwa-jiwa mereka. Ini namanya tazkiyah. Dan diperkuat oleh ayat lain setelah 11 sumpah sebelumnya. Allah bersumpah di surat Asy-Syams itu, wasyamsi wadhuhaha wal qamari idza talaha, dan seterusnya, sampailah Allah berfirman, wa nafsu wa ma sawwaha, dan demi jiwa, kata Allah, wa ma sawwaha, dan yang membentuknya, fa'alhamaha, maka Allah mengilhamkan kepada jiwa itu, fujuraha wa taqwaha, fujurnya atau ketakwaannya. Allah itu zat yang paling benar ucapannya, tidak ada dustanya, dan Allah tidak perlu sumpah. Sumpah ini fungsinya dalam balaghah adalah untuk meyakinkan orang yang tidak percaya. Allah tidak perlu bersumpah untuk mengabarkan sesuatu, karena perkataan Allah sudah pasti benar, karena dialah sang pencipta. Tapi saking besarnya perkara ini, saking agungnya perkara jiwa ini, maka Allah bersumpah 11 kali dulu, baru menegaskan tentang perkara jiwa. Maka siapa orang yang beruntung, yang berhasil, yang berjaya menjalani kehidupan di muka bumi dan akhirat ini, qad aflaha man zakkaha. Bukan orang kaya, bukan berpangkat tinggi, bukan tuan guru santri ramai,
tapi aflaha man zakkaha, yaitu orang yang mampu mensucikan jiwanya dari mencintai dunia kepada mencintai Allah Subhanahu wa taala. At-taqwa tazkiyah min wasaili at-tazkiyah. قال الله سبحانه وتعالى ما ذكره الشيخ يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا معا. قالوا المعية من أسباب التقوى. إذن المعية ما هي؟ المصاحبة، الوسيلة التي نال بها الصحابة أعظم الدرجات في الأمة. لا ولي ولا قطب ولا أوتاد ولا أعظم الأمة يصل إلى درجة الصحابة أبدا. لماذا؟ هل هم أكثر أعمالا؟ لا. هل هم أكثر نوافل وتطوعات وإنفاق وصلوات وصوم وزكاة وحج؟ لا، ليس لهذا، بل هم أكثر تقوى. لذلك لا يصل درجة الصحبة أحد. قال النبي صلى الله عليه وسلم لو أنفقتم مثل أحد، جبل أحد 13 كيلو طولا و32 كيلو عرضا وارتفاعه نصف كيلو، هذا الجبل لو أنفقتم مثل أحد، جبل أحد ذهبا من هذه الأمة كلها، لو أنفقتم مثل أحد ذهبا لما بلغتم مثل مد أحدهم قبضة من الصحابة. أنت لو هذا الذي من أمة محمد بعد الصحابة رضي الله عنهم جميعا كل الأمة لو أنفقوا مثل أحد ذهبا لما بلغوا مد الصحابي. لماذا؟ لأن قلبه تزكى من قلب النبي صلى الله عليه وسلم، لأن قلبه تطهر مباشرة بدون واسطة من شمس النبوة. لذلك التزكية كلما اللهم صل وسلم كلما بعد الزمان، كلما بعدت العصور والأعمار عن النبي صلى الله عليه وسلم قل نور النبوة، قلت التزكية، قل التطهير. لذلك اهتمت شعبة من الأمة الذين هم نسميهم اليوم الصوفية، أهل القلوب، أهل المحبة، أهل المعرفة، هؤلاء اهتموا بأمر التزكية كما اهتم العلماء أهل الفقه والحديث والتفسير في المعاهد. هكذا اهتم أهل الخلاوي، اهتموا بالتزكية خاصة، لأنها روح هذا الإيمان، لأنها حياة هذا الإيمان الذي ورثناه من نبينا محمد صلى الله عليه وسلم. فالعلماء ورثة الأنبياء، ومنهم المفسرون، منهم المحدثون، منهم الفقهاء، ومنهم أهل التزكية الذين يزكون. اليوم يسمى هذا طريقة أو يسمى تصوف، الاسم والمصطلح لا يهم، المهم ما سماه الله، وهم أهل التزكية. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. إذن أهل التزكية أهل كمال، أهل روح هذا الدين. لذلك الله سبحانه وتعالى ذكر أن من أراد التزكية يجب أن يلازم أن يكون في معية مع الصدق. من هم الصدق؟ من شهد أن لا إله إلا الله وأن سيدنا محمد رسول الله صادقا من قلبه حرم الله عليه النار. إذن لا يكفي لا إله إلا الله محمد رسول الله بدون الصدق. إذن هؤلاء أهل الصدق، هؤلاء الأكابر الذين ورثوا بالسند المتصل، الذين أخذوا التزكية تزكوا ممن قبلهم. أهل التزكية عن أهل التزكية عن أهل التزكية، طبقة عن طبقة، صدرا عن صدر، قلبا عن قلب، حتى وصلت التزكية إلى قلوبهم. نرثها منهم بالصحبة، نرثها منهم بالصدور، نرثها منهم بالمعية، بالملازمة، بالمرافقة. صارت الناس اليوم تبحث عن أونلاين، ما في تزكية أونلاين، لا يوجد تطهير أونلاين، لا يوجد عالم تأخذ منه الروح أونلاين. إذا أردت الروح، إذا أردت الحقيقة، إذا أردت التطهير، إذا أردت التزكية، هذا يجب أن تجلس معهم، يجب أن تصاحب، يجب أن ترافق، تشافه كما كان الصحابة يرافقون. لم ينالوا درجة الصحبة التي هي أعظم درجة في الأمة بعد النبوة، لم ينالوها إلا باللقيا. الله شيخك ليس من سمعت منه ولكن من أخذت عنه. Allah, ini kalau faham memang sedap gila, sedap doa. Intinya ada satu hadis mengatakan, kalaulah orang setelah sahabat, generasi setelah sahabat, walaupun dia katakan wali al-ghawthul a'zam, al-qutub, autad, apapunlah gelar wali, bersedekah dengan keikhlasan sebesar gunung Uhud, yang mana kata beliau tadi panjangnya itu 10 kilo, ya,
Dan tingginya berapa karena cepat saya tak ingat sudah. Banyak sangat yang harus diterjemahkan ini ya. Nanti direkam 3,5 ya tingginya. Tul kam Uhud sini? 13 كيلو. لا طول 13. ارتفاع 13. نصف كيلو. نص كيلو ها. Ya setengah kilo ya. طول وعرض وارتفاع. العرض كم؟ العرض 3 كيلو. 3 kilo. طول 13 كيلو. Oh, panjangnya 13, lebarnya 3 kilo. Tingginya setengah kilo. Hitung dulu kalkulator. Kalau ada orang punya emas sebanyak itu, disedekahkan di jalan Allah, nilainya tidak sebanding dengan sedekahnya sahabat walaupun hanya 1 genggam tangan. Kurma 1 genggam tangan yang disedekahkan dari tangan mulia sahabat itu lebih mulia daripada sedekah 1 emas gunung Uhud yang disedekahkan oleh para wali terbaik bahkan. Kenapa tidak sampai kepada derajat sohbah? Apa kelebihan sahabat dibanding generasi setelahnya? Mereka mendapatkan mata air kesucian langsung dari sumbernya, itu baginda Rasulullah Muhammad. Tiada perantara lagi. Orang yang langsung minum dari sumber mata air di pegunungan dengan orang yang mengambil dari pipeline, walaupun air yang sama, rasanya sudah berbeza. Mungkin terkontaminasi, mungkin tercampur zat-zat tertentu. Tapi para sahabat adalah orang yang diizinkan oleh Allah untuk mengambil langsung dari dada Rasulullah sallallahu alaihi wasallam. Kemudian diwariskan oleh sahabat dari dada itu sifat-sifat mulia Rasulullah. Rasulullah punya sifat, punya akhlak mulia, punya sabar, ridha, qanaah, zuhud, tawakal. Ini dari dada Rasulullah diserahkan kepada dada para sahabat. Dari dada sahabat ditransferkan lagi. Tanaqul. Ya, diserahkan ke dada para tabi'in. Tabi'in ke tabi'in, terus begitu sampai kepada guru-guru mursyid murabbi kita dengan sanad yang muttasil musalsal. Tapi zaman sekarang orang mau ma'rifat, mau zuhud, mau mulia, instan. Cukup buka Facebook online. Namanya adalah suhbah online. Tidak ada, kata beliau, seorang alim walaupun wali yang bisa mengambil ruh kemudian disucikan secara online, tidak ada. Semuanya perlu mujalasah, yaitu duduk bersama, dengar perkataannya, ambil sifat-sifat mulia darinya. Tadi setelah beliau menyelesaikan, saya teringat perkataan Sidi Abu Madyan Al-Ghawthi, Abu Madyan Sidi. Tadi Sidi Nik mengutip Sidi Abu Madyan, saya kutip lagi ya. Yang dijelaskan oleh Ibn Athaillah dalam kitab Unwanut Taufiq fi Adabit Tariq apa? Syaikhuka laisa man sami'ta minhu walakin man akhadta anhu. Syaikhmu, guru yang disebut gurumu itu bukan yang kau dengar perkataan nasihatnya, bukan. Yang kamu dengar YouTube-nya, bukan. Tapi man akhadta anhu, yaitu orang yang engkau ambil sifat mulia dari dalam dirinya. Abuya punya sifat tawadhu, kamu baru lulus sebagai murid Abuya kalau sifat tawadhunya sudah pindah ke dalam diri kamu. Itu contohlah. Ya. Fadhal Sidi. Qulna wasilatu tazkiyah suhbah ma'iyah as-salihin as-sadiqin. Thumma qala ta'ala qad aflaha man tazakka wa dhakara اسم ربي فذكر الله من أعظم وسائل التزكية. قال النبي صلى الله عليه وسلم لكل شيء صقالة أي ما ينظف ما يطهر ما يلمع يصقل. قال لكل شيء في الدنيا صقالة وصقالة القلوب ذكر الله. صقالة القلوب ذكر الله فذكر الله أعظمه كلام الله. فاعلم أنه لا إله إلا الله. من أعظم الذكر وأفضل الذكر لا إله إلا الله. وكل من بلغ درجة في هذه الأمة بلغها بمعرفته وبعلمه بلا إله إلا الله. فعلم لا إله إلا الله مراتب ودرجات ومراحل ومقامات وأحوال لا يعرفها إلا أهل القلوب وهي تورث منهم. قال سيدنا موسى عليه السلام مرة لربه أريد ذكرا لي خاصة يا ربي أبلغ به الدرجات والرضا والمقامات لي خاصة ليس للجميع أنا فقط ليس غيري. فقال الله قل لا إله إلا الله. فقال موسى يا ربي
يعني هذه الكلمة لكل الأمة من آدم عليه السلام حتى اليوم. فما أعطيتني شيء خاص. قال والله لو وضعت، قال الله عز وجل لو وضعت في كفة ووضعت السماوات والأرضين في كفة، أي المخلوقات كلها في كفة، لرجحت بهن لا إله إلا الله. فأعظم العلم علم لا إله إلا الله، وأوتي علم لا إله إلا الله سيدنا، أعظم من أعطي علم لا إله إلا الله سيدنا محمد رسول الله. قال لأمته وهو في مكة، قال لقومه وهو في مكة: قولوا لا إله إلا الله تفلحوا. لم يرد الكلمة فقط الأربع حروف، الأربع كلمات، لم يرد لفظها، بل أراد معانيها، بل أراد معانيها وحقيقتها. لذلك هرب الصناديد من قريش، هرب أهل الدنيا من قريش، لم يقولوها لأنهم عرفوا حقيقتها، وحقيقتها عند أهل الحقيقة، عند أهل القلوب، عرفوا مراتبها، عرفوا درجاتها، عرفوا باتصال السند. Allah. Jadi Sayyidina Musa alaihissalam pernah request kepada Allah, ya Allah, beri kepada saya satu zikir yang dengannya aku sampai derajat yang sangat tinggi. Tapi saya minta zikir ini zikir khusus buat saya saja, bukan untuk selain saya. Apa kata Allah? Qul la ilaha illallah. Baca olehmu Musa la ilaha illallah. Nabi Musa protes, ya Allah, kalau la ilaha illallah ini umum dah, tak keren, tak cool. Saya nak yang khusus buat saya. Apa kata Allah? Demi zatku, kata Allah, kalau kalimat la ilaha illallah ini diletakkan di satu timbangan, langit, bumi dan segala ciptaan Allah diletakkan di timbangan lain, maka lebih berat kalimat la ilaha illallah. Makanya baginda Rasulullah sallallahu alaihi wasallam sering memesankan kita untuk memperbanyak kalimat la ilaha illallah. Yang dimaksud baginda bukan setakat kalimat la ilaha illallah 4 kata tu, la ilaha illallah 4. Tapi yang dimaksud adalah maknanya, hakikatnya, siddiq, kejujurannya akan la ilaha illallah. Karena orang-orang munafik juga mengatakan la ilaha illallah, tapi la ilaha illallahnya tidak melewati daripada kerongkongan atau tekak mereka, tak sampai hati. وأختم المجلس بأن من وسائل وأعظم وسائل تزكية القلوب وتقوى القلوب ذكر النبي صلى الله عليه وسلم. فقد قال الله سبحانه وتعالى: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال في موضع آخر: وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك، مما دل أن قصص الرسل وحكايات الأولين من الأنبياء والمرسلين تثبت القلوب، تطهر القلوب، تقوي القلوب. وذكر النبي صلى الله عليه وسلم وهو أعظم الأنبياء وهو سيد الرسل أعظم تأييدا للقلوب وتثبيتا للقلوب وتطهيرا للقلوب وتزكية للقلوب. لذلك قال بعض الصحابة رضي الله عنهم: يا رسول الله متى الساعة؟ قال: وما أعددت لها؟ هذا جواب الحكيم. الساعة لم يؤتى علمها أحد في البشر، فلماذا تسأل إذا لم تعد؟ فأعد، اهتم بالإعداد ولا تهتم بالوقت والموعد. فقال: ما أعددت لها؟ قال: ما أعددت لها من كثير صوم ولا صلاة ولا صدقة. يعني أنا ضعيف، أنا مسكين، أنا مثلي مثل العوام، أنا لست كثير الصوم والصلاة والصدقة والمال وغير ذلك، لست كثير التطوع والإنفاق ونحو ذلك، لست من الكبار والأولياء والصالحين وكذا، أنا بسيط، أنا عامي، أنا مثلي مثل أي واحد من الأمة. قال: وماذا أعتد؟ قال: ولكن أحب الله ورسوله. إذا محبة رسول الله تزكية، إذا محبة رسول الله وصول، إذا محبة رسول الله من التقوى. إذا هذه صفة قلبية. من أحب رسول الله فقد بلغ إن شاء الله إذا كانت الدرجة، إذا كانت المحبة حقيقية. ومرة وأختم، ومرة أتي برجل في زمن الصحابة كان يحبه الرسول صلى الله عليه وسلم، وهو يحب النبي صلى الله عليه وسلم، واسمه عبد الله ويلقب بالحمار، لقب معروف بينهم. كان يضحك النبي صلى الله عليه وسلم، ولكن كان له ذنب وكان له معصية، وكان يشرب الخمر، وكان يؤتى به فيجلد. فجلد في زمن النبي صلى الله عليه وسلم مرة واثنتين. فلما أتي به مرة أخرى قال بعض الصحابة: لعنه الله، ما أكثر ما يؤتى به،
ما أكثر يعني ما أكثر ما كرر هذه الكبيرة من الكبائر ويجلد ولا يتوب ولا يرجع. فماذا قال النبي صلى الله عليه وسلم؟ قد سمع هذه الكلمة من الصحابي. ماذا قال؟ ماذا أجاب النبي صلى الله عليه وسلم؟ قال لا تلعنوه والله ما أعلم إلا أنه يحب الله ورسوله. قال الشيخ زكريا الكندهلوي محبة القلب، عمل القلب، تقوى القلب أهم عند الله من أعمال الأبدان. وكبيرة البدن قد يعفى ويغفر له بسبب عمل القلب وهو المحبة. إذن المحبة تطغى على الكبائر، تعفو عن الكبائر، تزيح الكبائر من صحائف العباد. ولكن قال الشيخ زكريا تنبيها بعد هذه الكلمة، قال ينبغي لصاحب الكبيرة ألا يغفل أن العقوبة حاصلة، ولكن المحبة ستأخذه إلى الجنة، ستوفي في ميزانه إن شاء الله. ولذلك منع النبي صلى الله عليه وسلم ممن يحبه. فهذه المحبة قلبية لا تعرف ولا ترى إلا بصحبة الصالحين، ولا يستشهد بها إلا بتزكيتهم وشهادتهم وإقرارهم. فنسأل الله سبحانه وتعالى أن يديم علينا صحبتهم، أن يديم علينا رفقتهم، أن يديم علينا معيتهم ومعية المجالس التي تحببنا إلى النبي صلى الله عليه وسلم وتذكرنا بحب النبي صلى الله عليه وسلم، وتعلم أولادنا وتربي أولادنا بمحبة النبي صلى الله عليه وسلم. اللهم أدم هذا المجلس وصاحب المجلس والحاضرين في المجلس. اللهم ارزقنا وإياكم من الأكابر المحبة الحقيقية، التقوى الحقيقي، الصفات الحقيقية، الكمالات الحقيقية الموروثة عن علماء النبوة، عن علم النبوة وإرث النبوة يا أرحم الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. وصلى الله على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين، وسلام على المرسلين والحمد لله رب العالمين. Alhamdulillah. Beliau tutup dengan dua kisah yang indah. Ada seorang Arab Badui yang bertanya kepada Rasulullah, ya Rasulullah, mata sa'ah, kapan kiamat? Baginda tidak jawab kiamat itu hari ini tanggal sekian bulan anu, tidak. Beliau mengatakan dengan jawaban yang bijaksana, apa yang telah kau siapkan untuk menghadapi kiamat? Untuk apa kau tahu kapan kiamat kalau kau tidak siap menghadapinya? Apa kata beliau? Aku tidak menyiapkan diriku menghadapi kiamat dengan banyaknya salat, dengan banyaknya saum ataupun sedekah. Aku miskin, fakir, dhaif, awam biasa, kata beliau. Tapi aku punya modal. Modalku adalah mencintai Allah dan Rasulnya. Apa kata baginda? Almar'u ma'aman ahab. Kalau begitu, seseorang akan dikumpulkan nanti bersama dengan yang dicintainya. Kemudian beliau tutup lagi dengan kisah juga dari seorang yang bernama Abdullah dengan laqab Nuaiman. Sidi Nuaiman ini adalah terkenal sahabat yang paling menyusahkan Rasulullah sallallahu alaihi wasallam dari segi zahir lah. Tapi beliau itu punya cinta yang tulus kepada Rasulullah. Bahkan setiap hari beliau membuat Rasulullah tertawa. Ya, memang ada kadang murid macam tu, solat malas, sering melanggar peraturan tak taat, tapi menyenangkan hati gurunya dengan jujur. Ya, bahkan beliau itu terkenal sahabat yang paling suka mabuk-mabukan. Dihukum, dicambuk, mabuk lagi, cambuk lagi, mabuk lagi, cambuk lagi, sampai satu saat beliau wafat. Ketika dimasukkan ke liang lahat oleh para sahabat, la'anahullah, semoga Allah melaknat dia Nuaiman. Sungguh dia telah mengulangi perbuatan maksiat yang besar, yaitu minum minuman, padahal telah pun dihukum oleh Rasulullah berkali-kali. Apa kata Rasulullah sallallahu alaihi wasallam? Dengan cinta dan rahmat baginda mengatakan, la tal'anu, jangan kalian laknat Nuaiman. Fa innallaha wa rasuluhu yuhibbu wa huwa yuhibbullaha wa rasuluhu. Sesungguhnya Allah dan Rasulnya mencintai Nuaiman, dan Nuaiman mencintai Allah dan Rasulnya. Dari sini Sidi Zakaria Al-Kandahlawi mengatakan, sesungguhnya amal batin, ketakwaan hati, ketaatan hati lebih besar nilainya di sisi Allah daripada amal zahir, daripada amal zahir. Karena bahkan beliau menekankan, sesungguhnya kecintaan yang tulus kepada Allah atau amal batin yang suci
itu bisa memadamkan api nerakanya Allah dan menghapuskan dosa-dosa yang diamalkan oleh amal zahir. Maka jaga hati kita kepada Allah. Semoga Allah merahmati kita semua. Billahi fisabilil haq. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.